ساکوں اے تقریر سݨا، ولا اساں تہاکوں ݙساؤں۔ ہاں، جیلے شادی دی موسم ہووے، ویلے کنجریاں کوں چا سݙیندے وے، جیلے کلہا دی ویلے ساکوں چا سݙیندے وے۔ شادی ہے، ساکوں سݙو تاں تہاکوں سݨاؤں بھئی شادی والی تقریر کیویں ہوندی ہے۔ خیال کیتا کرو، شادی تے تاں کنجر منجر نہ سݙے کرو، مولوی سݙے کرو۔ ڈھیر سارا عرصہ تھی ڳیا، او مولوی او 5 منٹ واسطے آوے تاں بس نکاح پڑھ تے ول ونڄ پیا، اڳے پچھے کنجر پݨا کھڑے۔ شادی ڳݨی تے جو آئی ہے تے ڈھولکی جو اتر، کنجر پݨا جو کھڑے۔ ولو والا ستو والا دے بعد دھی والے دے گھر، دھی پتراں دے گھر، تمیز نہیں، وسدی نہیں۔ تیں جو گھر اچ کنجر وسائے، او کݙوں وسے؟ تہاݙی دولت، تہاݙا پیسہ کنجری تے لڳے۔ کنجری کون ہے؟ عورت۔ عورت معاشرے چار ناواں نال پکاری ویندی ہے، ماں دے ناں نال عورت، دھی دے ناں نال عورت، بھیݨ دے ناں نال عورت، گھر والی دے ناں نال عورت۔ کیا سمجھ کے نہ چائی؟ ماں، بھیݨ، دھی، گھر والی، غیرت کتھ آئی؟ گھر مسلماناں دا، دے تے مسلمان، پترے تے مسلمان، آوݨ والے مسلمان، ݙیکھݨ والے مسلمان نچے کنجر۔ سارا کنجریاں کوں، کنجراں کوں سݙو، انہاں کوں آکھو نکاح پاون۔ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا انہ لکم عدو مبین۔ اگر دین اسلام وچ آوݨا چاہندے وے، ادھورے ادھورے نہ ہو، پورے پورے۔ مطلب تھیوے، آ ڳیا مطلب تھیوے، نہ۔ تہاݙے مزاج دا دین ہے۔ جنہاں اپݨے شادیاں دے اتے کنجر نچائن، میکوں اندرونی طور دے اتے ݙسن جا سکھے ہن۔ ہاں۔ ہاں چھوہرو، جیڑھے امیداں رکھی ٻیٹھے وے، منت منائے پئے جلدی ٹنگی چوندے، امر ادا کوں سݙیسوں۔ مفت آساں، مفت۔ کہیں نہ ݙیوائے، مفت آساں۔ میں پچھلے سال ہک جا دے اتے ڳیا، میں مہم چلائی ہوئی آئی۔ میں یہیں میں گݙی توں لتھاں تے بابے دی دھاڑ آئی۔ میکوں ہار پوے سی، میں مونڈھے دے اتے ہتھ رکھی ڳئے، میں